Hey, what's up guys? Mom, today we're going for 10k from the corner. ياكلوا اليوم بيصارة. قاعد نقول لك طيب بيصارة هنا. كمل. شنو هذه الترجمة هذوك؟ اوكي. السلام عليكم الخوت بيس. اليوم احنا فين؟ احنا في الكورنيش. الدوحة سيتي وغادي واحد خونا كيدير البيصارة هنايا والصباح ضرنا الجوع وما لقيناش في الفطور. وغنمشيو نقصرو واحد 10 كيلومتر. قوي. اوكي. ماراثون. بغينا ناكلو البيصارة وغنرجع. ماراثون اوريدو. ماراثون اوريدو اللي كيشارك فيه البطل الواعد مراد والبطل مازال ما مشاركش على باقي. البطل يوسف. البطل الغني على التعريف. اللي كيقوم ب اوكي حنا ما بقى لينا والو حنا دابا سابقين بنادم فهمتي ولاد دابا حنا بغينا نسبقهم قبل ما يسبقونا في السباق حيت ملي غندوزو السباق هما غيسبقونا جينا بكري باش نستلمو اللعيبات شات نيكا ما بكري ما والو لا عاود رفعت يدنا كامل حنا الاخرين رفعتين هنا المهم بيس يلا نمشيو لهم نمشيو لهم رفعتين هنايا قال لي صالح هو الاول اخر ما كاين هنا I got the number. Premium timing. Okay, peace. How was that done? Ah, my balloon dog. I don't see. Not the number. Talking to Ali Zatler. You know where is? Yo. And that one. Video. Okay, we finish. Rahim, our coach. This is the coach. Our trainer. Paxton. And this video is for peace. Yeah, we're on. We did a good job. Murad, let's start the show. I'm going to start the show. ايه حاصل على المرتبة الأولى ضروري لا لا غندير فيديو هذا الفيديو غيتلونس على يوتيوب اوكي الأبطال ديالنا اوكي سالينا المهم ما سخناش ديبار دارو بالزربة داكشي داز بالخف ما حاولنا حتى لعبة ولكن هانية المهم هو المشاركة اوريدو اوكي اجي شدو فهادوك شوية Our hero, this is the coach. We've been running for 8k together and we made it. Yeah. He ran before me, but he's the winner. Okay, peace, yeah. What's your name? Peter Pauline. Where are you from? Cameroon. Cameroon? Yeah. We're all Africa. Africa. Please, thank you, man. Okay, shit, so. Okay, yo, Oreido. Okay, 1, 2, 3, peace. We love you. Peace. Okay, yo, I'm big in YouTube. البطل ديالنا باقي ما جريتيش الخمسه مازال صافي غنشجعكم القلب ديالي اوكي غنشجعكم يا غادي تجري وغادي تشجعنا بالقلب ويا عشان ما فهمتش والو لقيت غنغاربه اليوم لقيت غنغاربه ولا الطياره نازله اوكي ماشي مشكل اوكي يلا بيس يا اي كينيا Peace, Kenyan guy. Peace from Kenya. Okay, Sanina, I'm sure you're sure to roll ashmo. Ash has sell mushi joe, she flew, she's not a making one. Oh, ma'am. She's sure to roll ashmo.
Say hi. Say hi. Hi. How are you? اوكي معنا طارق بيس شوف جائزه الحصل على الجائزه المهم قلنا هاي الشيخ هاي كلنا حصلنا على الجوائز المهم نادم كامل كياخذ جوائز تيتيز هاي نزيد هنا نمشي نقعد وين تعال عمر قديش واش غنقصوا في رابر تجيب لي يلا شوفوا شوف شكاره ياك شوفوا شكاره ونجي عبره Call out this one. Let's just check T. T. Maranan, if the excitement of money being given away has changed your mind and you are here. T. Maranan. And Carla Dominguez. Okay, the organizers will, of course, make sure that T and Carla do receive their prize money. They won't get the photo. Video index. Those big smiles are because they finished, not because they're holding a prize check. Video. I've just been told that Carla has arrived. Carla, grab your check and make the group photo, and we'll give you the presentation in a second. And to think you nearly missed out on £20. Okay, Gina, my name is Jawaiz. ماشي مشكل عطاولك من بعد والله راه كتدونا دي ماري في السيرو كتشي من البركي كتشي من البركي سلام عليك رسول الله Your run for 1 kilometer today, please do make your way to the start line and come and queue up in the left hand starting chute. Is this his first time? A reminder for 1k runners, you are going to turn in the left. It's fine. You turn around and come back again. For the start of the 1K race, if you please. Backstone, what did you do? You are taking video? Yeah, it's video. What yeah, did you I do? I did 5K, but I'm waiting for the results. I hope to be number... Number one? Top 10. Top 10, okay, top 10. Okay, let's... our Moroccan guy. You are such a big friend, yeah? Oui, j'ai pas français quoi là, parce que j'étais parlé avec mon copain, c'est Cameroun, c'est mon copain. Les Africains ici. Tous les Africains ici. On est fiers de dire d'origine marocaine, ici à Qatar. Merci tous les Marocains, merci à vous et merci. Merci. Oh mon Américain. C'est un bon photo avec lui. Tu peux tourner la photo. Alright. Parce que
الاولى ولا خمسه الاولى راه كاين 30 اصاحبي الاول 30 20 ميل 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 والله اش درتي اش درتي كاتري امانة ما عارفش قاتلي ما كاينش الفلوس خوت الوالد حتى حنا قالوا لنا ما كاينش الفلوس اصاحبي قال لك داكشي خيري خيري خير داروا لنا بالعاني يمكن وحدين دي كامل اليوم غاد خوتنا كيف فوتني من عند فوتي كيف فوت وهنا يا وحياتي حافظ على شوية خليتو تاضا وانا ندير لها والله ما عرفت بها شنو كاين ما عالي Number 57, marathon runner, 42.195 kilometers on an international certified course. Done and finished. Okay, تاتان سالينا الشعور ديالك انك ما درتي والو هاد المره اخويا انا تقاول بشاف هذيك 10 دقائق اللي مشيت عليا بها تسكتنا وتسكت والله الا تقاول انتوما ضروري تقولوا شي حاجه اصاحبي واش ربحت ربحتك كي ربحتك كل شيء شكرا عامره الكرش عامره الراس عامر ماكله جمعنا ما العوينات عامرين ما نعسينش مزيان anyway هذا السوق واقف وهذا الكورنيش وهذا اللي حبيته المهم كل شيء زوين anyway اوكي ام ان لاف اجين اوكي سالينا اللعب غادي في حالاتنا داز كل شيء بخير امور طيبه كنشكر الجمهور نشكر الجمهور اللي ساعدنا وساهم في هذه الروح والمبادره والتنميه من الميداليه في الجيب والله حتى في الجيب حتى فين الميداليه شبد الميداليه الله عندي فين الميداليه حتى يسرقوها مني غاديره وانا دايره في الجيب انا مش مش فاشلي حتى انا تقين انا راه عندي هنا يا صاحبي هاي جبدو اوكي داز ديك شي زوين وان داز نهار زوين وان ضحكنا شويه صافي يفرشونا صافرين الماكله صاحبي الله ما تقول حشومه ما تقولش الفيديو حتى صاحبي الله هما كيعطيو الماكله مي حنا ما فهمتش بزاف المغاربه كياخذوا بزاف ما كيرضوش بوحده ولا جوج دوا صاحبي العشاء والصراحه ماشي غير مغاربه كلشي والله الا كلشي كيدير حتى ما كاين كلشي فيه الجوع كلشي هو كلشي مخلص وعندك والله الا كلشي مخلص كلشي بقى في ديك 150 ريال الا كدير شي بابو انت هذاك راه اللي كيهز بزاف عرفوا راه مخلص 150 وراه كلشي خلص وهنايا خلصت انا الدوله مالك محايدين انا المراتب ديالك الاساسي ايوا صافي راه مخلصين مالك هم واحد شديتي مخالفه بصح وسالينا المهم thank you so much for everyone نهار زوين هذا داز الخيط زوين ونتمنى ان شاء الله نديرو فيديوهات اخرين وكرونوات زوينين وجوائز تكون قيمة ان شاء الله السلام عليكم انا كيبان لي ما كاين اكثر من 30000 ريال الجوائز هذوك كاملين